اسان جو شاندار ماضي آهي، اسان تي رب راضي آهي. اچو ته محبت ونڊيون، اچو ته پيار ڪريون. سنڌ ۾ آهي ساهه پنهنجو، سنڌ سان آهي چاهه پنهنجو، هتڙي ڀٽائي شاهه پنهنجو، ۽ ٻيو سنڌو درياهه پنهنجو. جو سنڌ مڃي، جو سنڌ مڃي، جو سنڌ مڃي، ڪو ڀاء پنهنجو، ڪو ڀاء پنهنجو، ڪو ڀاء پنهنجو. باقي، باقي جهيڙو ٿيندو، ڪهڙو ڪهڙو ٿيندو، باقي جهيڙو ٿيندو، ڪهڙو ڪهڙو ٿيندو. هتي رهندڙ سڀ سنڌي آهن ته پوء ذات پات، قوم قبيلا ڇا جا؟ اچو ته ٿيون انائن کان آجا. قومي ورثو قومي جذبو قومي غيرت زنده باد قومي ورثو قومي جذبو قومي غيرت زنده باد قربان پنهنجي ڌرتيء تان ٿيندا حلالي پٽ سڀ سنڌ ڌرتيء آهن ڄڻيا پنهنجا مثالي پٽ سڀ اسان ڌرتيء جا رکوال هوندا سمجهي دشمن جي چال هون اسان ڌرتيء جا رکوال هون. اسان سنڌ ڏينداسين سولي ٻيڙي ته آهي پنهنجي ٻولي اسان سنڌ ڏينداسين سولي ٻيڙي ته آهي پنهنجي ٻولي. جيسين آهيون جيئرا تيسين ڪراچي ڪونه ڏينداسين مري وينداسين مري وينداسين پر ڪراچي الڳ نه ڏينداسين مري وينداسين مري وينداسين پر صوبو الڳ نه ڏينداسين. ادا سائين اسان جي شهرن ۽ ڳوٺن جي پارت آهي. ادا سائين اسان جي دودن ۽ سوڍن جي پارت آهي. مولا توکي آ پارت منهنجي سنڌ جي مون کي گهرجي زيارت منهنجي سنڌ جي ماڻهو ڪن ٿا عبادت منهنجي سنڌ جي مون کي آهي جو عادت منهنجي سنڌ جي ملي مون کي شهادت منهنجي سنڌ جي. اسان جو مان آهي. اجرڪ ٽوپي اسان جو شان آهي. شال هيء سهڻي ثقافت مرڻ گهڙي تائين اسان سان گڏ هجي. سڀني جو ساٿ کپي. دادي راڻي شاد مري ته ڪني هجي اجرڪ. دادي راڻي شاد مري ته ڪني هجي اجرڪ. هٿن ۾ هجي ڪهاڙي، سمجهن دشمن ڌاڙي، مٿي تي پائي پٽڪو، ڏئي وي. ڪجهه سٽون بخشڻ سائين جي جي تون غمن ۾ نه مل پر خوشين ۾ ته آ واه واه تون غمن ۾ نه مل پر خوشين ۾ ته آ منهنجي دردن سان تنهنجو وڃي به ته ڇا مان اڪيلو اڪيلو روئي ته سگهان ٿو پر اڪيلو کلڻ منهنجي وس ۾ نه آ. واه سائين واه مان چاهيندس ته هن کان اڳ جو اسان جو صفا مست ملنگ فنڪار طفيل کي سڏيان صرف منٽ هڪڙو اسان جو هي دوست آهي قومي ڪارڪن آهي ۽ رائيٽر آهي محترم آصف بالادي کي عرض آهي اوهان ڏٺو ٿا تاڙين ۾. مهرباني. سليم. محترم ڀائرو ۽ ڀينرو جيئي سنڌ حق موجود. سدا موجود. توهان سڀني کي سنڌ سميت سڄي دنيا ۾ وسندڙ. ڏيهي پرڏيهي سڄڻن کي هن قومي ايڪتا ڏهاڙي جون مبارڪون. ڀائرو! هي جذبو، هي ڪلچر، هي ثقافت، هي توهان جو گڏجڻ بلڪل ائين آهي جيئن سنڌو درياهه جو وهڪرو صدين کان هماليا جي چوٽين تان تبت جي مٿاهين کان وهندو پنهنجي حياتي کي قائم رکندو ڪراچي جي سمنڊ تائين پڄي ٿو، تي توهان سمنڊ ۾ اچي پنهنجي درياهه وانگر داخل ٿيا آهيو. اڄ زندگي اسان جي، درياهه اسان جو، سمنڊ اسان جو، وسيلا اسان جا، ٻيٽ اسان جا، ٻنيون اسان جون. ائين نه آهي ته ڪلچر جيڪو آهي اهو وسيلن کان الڳ نه هوندو آهي. ڪلچر سياست کان الڳ نه هوندو آ، ڪلچر پيداواري وسيلن کان الڳ نه هوندو آ، ڪلچر اقتصادي خودمختياري، قومن جي معيشت ۽ انهن سڀن سان ڳنڍيل هوندو آ ۽ اڄ توهان ثابت ڪري ڇڏيو آ. اڄوڪي ڏينهن تي اڄوڪو توهان جو هي ڏهاڙو ان ڪري منفرد آهي سڀني سالن کان جو اڄ توهان پنهنجي هن ڪلچرل پروگرام ۾ فني رنگن ۾ پنهنجي ثقافت ۾ پنهنجي ڌرتي جي مالڪي جو مطالبو ڪيو آ، پنهنجي وسيلن جو مطالبو ڪيو آ، پنهنجي درياء ۽ سمنڊ جو نالو کنيو آ. ها جيڪڏهن ڪو چاهي ٿو ته اسان کان سمنڊ جو، جيڪڏهن سمنڊ جو پتو پڇڻ چاهي ٿو، سمنڊ جو ڪو تعارف پڇڻ چاهي ٿو ته پوء لطيف سائين جي بيت ۾ ٻڌي ڇڏي ته سڙهه سوان، لاڄون نوان، مهاڻا سندن مير، جي اچن ساڻ اڪير، سي ٻيڙا رکين ٻاجهه سين. سمنڊ اسان لاء نئون ناهي. سر سامونڊي، لطيف سائين جو سر سامونڊي سڄو سمنڊ سان ڀريل آهي. ڪو ائين نه سمجهي، ڪو ائين نه سمجهي ته سنڌي اڄ جاڳيا آهن سمنڊ جي لاء، نه. سنڌي اڄ توهان نه جاڳيا آهيو، مرشد لطيف رهبر لطيف جاڳيل هو، سمنڊ جو جيڪو سر آهي، سر سامونڊي جي شاهدي آ ۽ سمنڊ کان وٺي اسان پنهنجي وطن جي انچ انچ جا جيڪا جاگرافيائي وحدت آ اسان جي. سنڌ جي جاگرافيائي وحدت جيڪا آهي، پرامن قوم آهيون، محبت جي پيغام سان، پيغام سنڌ سان، پيغام محبت سان، پرامن طريقي سان پنهنجي سنڌ جي وحدت، پنهنجا وسيلا، پنهنجي سنڌ تي حاڪميت چاهيون ٿا. پنهنجي سنڌ تي، پنهنجي اقتدار اعليٰ تي پنهنجي حاڪميت چاهيون ٿا پر اڄ توهان خوش قسمت آهيو، اڄ توهان کي سڀني هنڌن تان مبارڪون مليون آهن. اڄ سڀني هنڌن تان سنڌين کي سڄي دنيا سميت هن ملڪ مان به سڀني هنڌان مبارڪون مليون آهن ۽ آئون توهان کي هن ڪامياب پروگرام تي مبارڪ ڏيان ٿو. جيئي سنڌ حق موجود. وڏي مهرباني عاطف سائين وڏي مهرباني جي. ڪوئي ڀر رها هون سب ڪو ڀرا هي.